توهان پنهنجي آس پاس ڪيترائي دفعا اهڙا ماڻهو ڏٺا هوندا، اهو چوندا رهندا آهن ته هي ڪم ڪڏهن به نه ٿيندو، اهو ته ٿي ئي نه ٿو سگهي، اهو ته اڻ ٿيڻو آهي، اهو ڪم ناممڪن آهي. جي ها دوستو! مان مڃان ٿو سچ ۾ ڪجهه ڪم ۽ ڳالهيون واقعي ئي ناممڪن هونديون آهن يا ائين چئي سگهجي ٿو ته هي ڪجهه ڪم ناممڪن جي حد تائين مشڪل هوندا آهن. پر گهڻيون ڳالهيون تيستائين ناممڪن هونديون آهن جيستائين اهي شيون ٿيون نه آهن. جيئن اڄ کان ڪجهه سال پهريائين هوا ۾ اڏامڻ ناممڪن هوندو هو پر اڄ اهو ممڪن آهي. اڄ کان ڪجهه سال پهريائين ڪنهن اهو سوچيو هو ته کيسي ۾ هڪ ننڍڙو ڪمپيوٽر کڻي گهمنداسين جيڪو تمام وڏو پاورفل هوندو. تنهن ٽائيم تي ڪير به يقين نه ڪري هان پر هاڻي ته سڀ ماڻهو هڪ دمدار موبائل کڻي گهمن ٿا. پهريائين ڪنهن کي به يقين نه اچي هان ته هڪ مانڊڻيء تي ڀت کپائڻ وارو ڪروڙن جي ڪمپني ٺاهي سگهي ٿو. ان وقت ته ماڻهو يقين نه ڪن ها يا چريو چون ها پر اڄ ان ڪمپنيء جو ويليوئيشن بلين ڊالرن جو آهي. مان توهان کي اهڙا لکين مثال ڏئي سگهان ٿو جيڪي ان وقت ناممڪن هئا پر اهي اڄ سڀ ڪجهه ممڪن ٿي چڪا آهن. ان جي ڪري توهان اڄ کان اهو ضرور ياد رکندا جيڪڏهن توهان کي ڪير به چوي ته هي ڪم توهان لاء ناممڪن آهي ته بس اهو ڌيان ۾ رکجو ته ٿي سگهي اڄ اهو ناممڪن هجي پر اهو جلد ئي ممڪن ٿيڻ وارو آهي. توهان خواب ڏسو ڪجهه وڏي ڪرڻ جو ۽ ان کي ممڪن ڪرڻ جي ڪوشش شروع ڪريو. جي دوستو هي آهي اڄ جي هڪ منٽ سنڌ هيلپ جيڪڏهن توهان کي وڊيو پسند آيو آهي ته پنهنجن دوستن ۽ فيملي سان شيئر ڪريو وڊيو ڏسڻ لاء توهان جا لک لک ٿورا.